سائين مون کي 100 روپيا ڏي. بند کي ڇا ڏيڻ سو؟ گور جو. ظاهر ڳالهه ته ٻڌ، هي دول مان ڇا جي ڪري وٺي آيو خبر اٿئي توکي؟ او مير راجا. ها. هن نرڙي طور هئي. شادي. خدائي کا مار ۾ هاڻي ننڍڙا آهي شادي جي لائق آهن. پوء ڀري ڀري ڇتا ٿيا ڇو نه هن جي شادي ڇا ۾ ننڍڙو آهي؟ اڙي پوء معنيٰ دعوت معنيٰ نوٽ ڪمائڻ جي لاء جنهن جي عمر ئي نٿا ڏسو شادي. شادي تنهنجي مان پنج دعوتان کاڌيون نه تنهنجي ڀاء جي کاڌي ان ڀاء جي کاڌي ولو جي کاڌي تنهنجي کاڌي تنهنجي پيء جي به مان کاڌي آهي ڪانه. ادا دول وڄائي مان جهومي. ها. بند ڪر پوء هاڻي مسئلو ڇا آهي منهنجي گهر ڇو آيو ڪهڙو هتي ڪنوار مان وٽ ويٺي اٿو. پنج دعوتان کاڌيون آهن، 2500 اهو ڏي، 1000 رپيو اهو ئي مڱڻهار آ، تنهنجي دعوت اچي مان گهوريم، 1000 اهو گهوري هن کي ڏي. ۽ مان جو به اي جهومر کيتو آهيان، مان جو ڪجهه جهان ادا ته مان تنهنجي دعوت تي نه اچي سگهيم، مجبوري هئي نه مان کي، مان ڪم سان ويو هوم، پوء پونت توکي ڏيان ۽ ڄڃ هيڏي ڇو وٺي آيو آهان؟ توکي مجبوري هئي نه، مان کي ته نه هئي نه، مان پنهنجي ڄڃ سڄي سان گڏ آيو آهيان، وڄاء ٿا. سائين 100 رپيا ڏي گهور جو مان جو. هاڻي مان ڪيئن موڪارو ڪيان، هاڻي اوڙو پاڙو آ، دول نه وڄائي. سڀ تنهنجي گهر اچن ته خبر پئي نه، انهن کي اها خبر پوندي ته هن جي گهر پٽ ڄايو آ، هن کي ڪهڙي خبر ته ميرو ڄڃ وٺي آيو آ. سائين 100 رپيا ڏي مان کي. تنهنجو ته ڪيان ٿو موڪارو، مان هاڻي ڇا ڪيان، هاڻي ٻڌاء. مان کي 2500 به ڏي. هن جو 1000 به گهوري هن کي ڏي. منهنجي پيمينٽ؟ اها مان توکي ڏيندم. مان ها ڊانسر آهيان با. اي ڊانسر مان شڪارپور کان گهرايو آ. اي ها. اي مان مڱڻهار سان گڏ آ. ها. ها نه بابا اسان ڊانسر. رات باهه جا ڪم ڪيا ٿي باهه. اڙي ڏيان ٿو نه، ڏيان ٿو نه بابا. ڏي. ڏيان ٿو نه. هاڻي پوء هن جا هن جا گهور نه پئي جا اتي. پئي نه بابا اهو مان هن کي لسٽ ٺاهي ڏني هيم. اهو ئي هيو نه هن جي دعوت تي مان گهڻا گهوريا ها؟ ها سائين 2000. ها بس. بابا هاڻي پوء ته توکي مان 1000 رپيو ڏيندم نه هاڻي هن کي ڇو ڏيان مان؟ بابا اسان شڪارپور جا آهيون. پنج دعوتان. اسان ليوا جهمر ڪندا آهيون آ دا ليوا. ها اڙي ليول تون آهين ليول ۾ نه مڇ نه وار تون آهين ليول ۾ مان سمجهان ٿو. ڊانسر نه با گڙا. ادا هاڻي ڳالهه ٻڌ مان تنهنجي ننڍي جي معنيٰ هن شادي چوڻ به مان کي شڪ ٿو ٿئي. ڇو؟ ها بابا هن هن جي شادي ڪرائي آئي. ها هن جي هي ڇو گهٽ آ هي ڇا ۾ هي ڏس هي ڏس هي تڪ هي ڀائي اڌ فوٽ مان ڪو ننڍو آ. ابا هاڻي مان هن جي دعوت ۾ نه اچم معنيٰ جهمر نه کيڏيم اوتري جهمر کيڏان باقي پوء ته 1000 وٺ نه بس نه. هلو جيتري مان جهمر کيڏيم اوتري جهمر کيڏ. مان جو 1000 رپيو. اهو مان توکي ڏيندم يار، منهنجي چپ پيمينٽ. ڪري. اڙي ٻڌ وڄائيندا آهستي پاڙو ٿو اچي چنڊا. ها. ها کيڏ کيڏ. هل. ليوا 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 ليوا. نه با بند ڪر بند ڪر. بس هلو وڃو بس نه. مزو نٿو ڪري ڇو مان ڪهڙي کيڏي هيئن هيئن مان هليو وڃ ڄنگهه ۾ به سٽ وئي. کيڏو ته چوان ٿورو هلا هلا ها. حالت ڏس پئسا نه ڏيان ته گهمي کيڏان. اڙي پاڙو اچي ٿو بس پوليس نه اچي. پوليس ڇو ايندي دور تي؟ ادا اڙي اسان جي پاڙي ۾ قضيو ٿيل آ نه ڇو ٿو موچڙا کارائين مان کي. ادا پيمينٽ تون ڏيندين تون ڏيندين اسان جو يار رهيا آهيون. بيهه ٽتاڙ مان کيڏيو مون به کيڏي ڏيکار نه ٽتاڙ وڄاء. ٽتاڙ وئي ڇا آهي؟ ها تاڙي واري. بس نه اڃا ڇو ٿو ذليل ڪري ڙي اڙي قضيو ٿيل آ پاڙي ۾ قضيو ٿيل آ هيڏي پيري پوائي ته نه ڪري. او گوڏا کوڙي جيڪي مان هيئن کيڏيو هوم هيئن هيئن. هل پوت ڏي مان وڃان. اڙي مان ايندم شام توکي پوت به ڏئي. نه اي مان نه ويندم هتي سڄي رات هتي ڌول وڄائيندم. اڙي اڃا مان گهرايان ٿو لياقت کي ايڏي کي گهرايان ٿو. گهرائي ڏي ابا مان ڏيان ٿو ڏيان ٿو. ڏي. اهي حالت وڌا جنهن جي دعوتن ۾ نه ويندؤ. اڄڪلهه سسٽم اهو ٿي ويو آهي جيڪو دعوت ۾ نه پڄي ان جي گهر وڃو پوت وٺڻ. پوء ظاهر ڳالهه آهي پنج دعوتان کاڌيون آهن. تنهنجي پيء جي به کاڌي آهي مان کي ابي ٻڌايو آهي رات. ها با. هاڻي ڳالهه ٻڌو دعوت هي اي ٽي ايم جو يو بي ايل بئنڪ جو آهي. ها. هلو توهان کي مان بئنڪ تان ڪڍائي ڏيان ٿو اچو. مان دور سان گڏ بئنڪ تي هلندومانء. ها هلون ٿا با منهنجي ڪميشن. ٻڌ شادي وارا هو ڪوڪاري هو. ڇو با پاڻ پنج پنج ڪيو ٿا. هلون. ادا مان شام اچي ڏئي ويندم نه ڏيان وري اها ئي ڄڃ مان وٽ اچي بس. هائو. هيڏي همت ڪر ها ها ٺيڪ آ ٺيڪ آ. ٻي شادي ۾ ها اچو اچو ها اچو اچو توهان کي مان ڏيان ٿو ها. هلي. وٺون ٿا بئنڪ تي وٺون ٿا. هلو. ها. خدا جي ڪا بار پئي نه ماڻهو ڇا آهي؟ ابا ڏسو ڏسو هيڏي ڏسو جنهن جي دعوت توهان جنهن کي دعوت ڏيو اهو توهان جي دعوت تي اچي ته توهان به وڃو نه ويندو ائين ئي خواري ٿيندو جيئن منهنجي در تي آيو مان ٻه ٽي دعوتان ڪيون اهو مولائي مون ڏي آيو مان وري نه پيو وڃانس مان چيو بچايان پئسا مان کي ڪهڙي گهر موڪارو ٿيندو هاڻي پاڙي وارا به ڪاوڙجي ويا قضيو ٿي پيو آهي جنهن سان دعوت کائي سگهو ته ان سان کائو باقي ائين نه اهي توهان ڏي اچن توهان انهن ڏي نه وڃو ڇو توهان پيا نوڪرن جا هاڻي ڪهڙي مون سان حالت ٿي وئي تازي ٿي وئي نه مان سان هاڻي وڃان هن کي ڏيان اهو ڊينڊو آ وري نه اچي ڪڍ مري وياسين.